مزراح کی، بیزله وورورسان سنه، چتین لایق اولار سؤزونه احسنه. گئدنده بیر نمره وئرگینم منه. من سنی گؤرمک ایسته‌سم هارا گلیم؟ ننه‌وی گؤتورمک ایسته‌سم هارا گلیم؟ رشاد، بونو حق ائله یادداشیوا، تویدان قاسکیرگینله داموا داشیوا. لیچنی سنین کول قویوب کی باشیوا. اورخانگیلین ننه‌لری باردا زاددا، سن کی بیلت ساتیر قطاردا زاددا. هه، سن بو جورله دانیشما، آی بالغاباق، سن بو جورله دانیشما. من صنعتیمله وئرمیشم انقلاب. هر بیز راست کی بو جورنه‌دیر حاق حساب. اوندا گرک من ده بئله وئریم جاواب. وقارگیلین ننه‌سی کیتایدا زاددا، سن کی ات ساتیر دوبایدا زاددا. هه، بونلار تویا گلنده راسخود ائدیبلر. بونلاری ییغیشدیریب آتخود ائدیبلر. ننه‌وه روسیادا پادخود ائدیبلر. مینه ژیگولی سیگنال ایتالیانسکی، سان военный форма. پرویز، اوتان، توهین ائتمه آنایا. پرویز، اوتان، توهین ائتمه آنایا. زحمت چکیبسن قانمازا، دانایا. دوز دئییرسن، خرج ائیله اؤز واریندان، آروادیندان، اوشاغیندان، دالیندان. انصاف دئییل اوغول آناسینی سؤیدوره. انصاف دئییل اوغول آناسینی سؤیدوره، اؤز الی ایله قاپی باجاسینی دؤیدوره. تانریم کسه، بئله اوغولو اؤلدوره. ائوین ییخا، چیراقلارین سؤندوره. غیرت کؤچوب، داها قالماییب اثر. غیرت کؤچوب، داها قالماییب اثر. بیر مثل تک فقط دیللرده گزر. شاعر ائله‌یر، ایشی دوداغین کسر. غیرتیندن آل قانینا بلشر. بیر اوغول کی اؤز ناموسون سؤیدوره. بیر اوغول کی اؤز ناموسون سؤیدوره، اؤزگه‌لره قاپی باجاسین دؤیدوره. حرامدیر دوز، قویما داتسین ائوینده. حرامدیر دوز، قویما داتسین ائوینده. آلدیر جانین، شادلیق ائیله، سئوین ده. 1 مانات وئر پیرپیچاغا، کندیره. کس باشینی، قویلا ائوده تندیره. 1 مانات وئر پیرپیچاغا، کندیره. کس باشینی، قویلا ائوده تندیره. بتراش ای سنگ‌تراش، بتراش ای سنگ‌تراش، سنگی از معدن در بهر مزارم بتراش. روی سنگ قبر من عکسی از جلوهٔ زیبای نگارم بتراش.